مۇشۇ يىگىت باشلىق خىزمىتىڭىزگە قانداق كەلدىڭىز؟ ئاتقۇرۇۋاتقان ئىشلىرىڭىز، يۈرگۈزۈۋاتقان پائالىيىتىڭىز قانداق؟ 96-يىلى ماڭا ئۆتكەزدى. شۇنىڭغا مېنىڭ ئىشلەۋاتقىنىمغا 25 يىل بولدى. ھەممە شۇ يىگىت بېشىنىڭ ئىشى بېشىدا تۇردىغۇ. ھەممە ئىشلار يېشىلىدۇ. ھەممىسى يېشىلدى. مۇشۇ كەمگىچە ئەمدى يېشەلمىگەن ئىش يوق. ھەممىسىنى دۇرۇس باغلاپ، دۇرۇس يېشىپ كېلىۋاتىمىز. خەلقنىڭ رازىلىقى قانداق ئەمدى، ئاكا؟ خەلقنىڭ رازىلىقىمۇ ياخشى. مېنىڭ رازى بولغاچقا 25 يىل ئىشلەۋاتىمىزغۇ. مۇشۇ زۇلجەت مەلىسە مانا بىزگە مۇشۇ تۇنىڭ ئاكام ياردەم قىلىۋاتىدۇ. بىزگە ھەممىمىزگە ياردەم قىلىپ، مانا مۇشۇ بالىلىرىمىزنى قاراپ، مۇشۇ ساھەدە بىزگە ياردەم قىلىۋاتىدۇ. رەھمەت. تۇنىڭ ئاكامغا رەھمەت دەيمەن. ماڭا كېلىپ ياردەم قىلىۋاتقىنىغا، ئاللا رازى بولسۇن. تۇنىڭ چوڭىمىزدىن شۇ خېلى ياخشىلىقلارنى كۆردۇق. كېلىپ ياردەم بېرىدۇ. نەچچە يىل بولغاندىكىن تۇنىڭ ئاكام ۋاپشې ھەممىسى ھۆرمەتلەپ، شۇنى ھەممىسى قول كۆتۈردى تۇنىڭ ئاكام. رەھمەت تۇنىڭ ئاكام، شۇ بىزگە نېمە قىلغىنىڭىزگە. يىگىت بېشى تۇنىڭ ئاكام ئىمىنوف، تۇنىڭ ئاكام ھەر قاچان كېلىپ مېنى قانداق تۇرۇۋاتىسىز، قانداق دەپ ئەھۋالىمنى سوراپ تۇرىدۇ، ياردىمى بولسا قىلىپ تۇرىدۇ. مىڭ بىر رەھمىتىمنى ئېيتىمەن مۇشۇ يەردىكى ئۇيغۇرلارغا. بىزنىڭ پروگراممىمىزنىڭ ئادرېسىغا ئۆزىنىڭ سوئالىنى يېزىپ قالدۇرغان ھەدىمىز بار ئىكەن. مۇشۇنىڭدىن 1-2 يىل بۇرۇن يولدىشىدىن ئايرىلغان ئىكەن. ئەمدى زاڭ بويىچە ئۆزلىرى تۇرۇۋاتقان ئۆي ئاشۇ قولدىكى پەرزەنتىنىڭ نامىغا، ئوغلىغا ئاغدۇرۇلۇپتۇ. ئەمدى ئاخىرقى ۋاقىتلاردا ئۆزىڭىز بىلىسىز، ھەممە پەرزەنتلەر، بالىلارنىڭ مىجەز-خۇلقى ھەر تۈرلۈك. ئۆزىنىڭ تىلىكى بويىچە، نىيىتى بويىچە بالا مۇشۇ بىزدىن بۆلەك تۇتسىڭىز ياكى بولمىسا ئۆز ئالدىڭىزغا تۇتسىڭىز، ئۆينى بوشىتىپ بەرسىڭىز دېگەندەك نىيەتلەرنى بىلدۈرۈۋېتىپتۇ. مۇشۇ ھەدىمىزنىڭ ئۆزىنىڭ سوئالىغا نېمە دەپ جاۋاب بېرەر ئىدىڭىز؟ بالا بىلەن ئانىسىنى ئەكېلىپ، يىگىت بېشىنىڭ ئالدىغا ئەكېلىپ، ئىككى-ئۈچ ئاقساقالنى ئەكېلىپ، شۇلارنىڭ ھال-مۇڭىنى سوراش كېرەك. يىگىت بېشى دېگەن، يۇرت دېگەن ھېچقاچان يامان بولسۇن دېمەيدىغۇ. ياق، مەن ئۆزۈمنىڭ دېگىنىنى قىلىمەن، ئۆينى مەن ئالىمەن، بولدى دېسە، ۋاقتىدا ئامال يوق، سوتقا بېرىش كېرەك. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك، قىممەتلىك تېلېتاماشىبىن. ئېفىرىمىزدا ھازىرقى زامان قەھرىمانلىرى ناملىق پروگراممىسى. سىلەر بىلەن بىللە مەن، ئابدۇماناپ مەخمۇتجان. بۈگۈنكى پروگراممىمىزدا بىزدە ستۇدىيەمىزدە مېھماندا ھۆججەت مەھەللىسىنىڭ باش يىگىت بېشى تېيىپوف تۇداخۇن ئاكىمىز. ئەسسالامۇئەلەيكۇم، تۇداخۇن ئاكا. ۋەئەلەيكۇم ئەسسالام. ئېفىرىمىزغا خۇش كەپسىز. رەھمەت. ئەمدى مۇشۇ ھەممىمىزگە مەلۇم، ھۆججەت مەھەللىسىنى بىلمەيدىغان ئادەم بولۇشى مۇمكىن ئەمەس دەپ ئويلايمەن. مۇشۇ يىگىت باشلىق خىزمىتىڭىزگە قانداق كەلدىڭىز؟ ئاتقۇرۇۋاتقان ئىشلىرىڭىز، يۈرگۈزۈۋاتقان پائالىيىتىڭىز قانداق؟ مۇشۇ ھەققىدە قىسقىچە ئېيتىپ ئۆتۈپ كەتسىڭىز. ۋەئەلەيكۇم ئەسسالام. ستۇدىيەگە چاقىرغىنىڭلارغا كۆپ رەھمەت. مەھەللىدىن كىچىككىنە تونۇشايلى دەپ ئېسىڭلارغا ئېلىپ. ئەمدى مەن، بىز ھۆججەت مەھەللىسى ئەمدى بۇرۇندىن قۇرۇلغان مەھەللىكەن، سەل تارقاق. ئۇ يەرگە تولىسى 70-يىللاردىن تارتىپ ئۇيغۇرلار ئورۇنلاشقان. مەن ئۆزۈم 76-يىلى كەلدىم. مېنىڭ ئالدىمدا ئىككى كىشى يىگىت بېشى بولدى، ئەمەتجان، ئوسمانجان دەپ. ئۇ ئەمەتجان كېيىن ئاغرىپ، ئوسمانجان ئاكام ئۆتكەن، ئوسمانجان ئاكام يېشىم چوڭ بولدى دەپ، 96-يىلى ماڭا ئۆتكەزدى ئەمدى. شۇنىڭغا مېنىڭ ئىشلەۋاتقىنىمغا 25 يىل بولدى. ئەمدى ئۆزۈڭلار بىلىسىلەر، يىگىت بېشىنىڭ ئىشى ئوڭاي ئەمەس. بىرسى ياخشى دەيدۇ، بىرسى يامان دەيدۇ. ئەيتەر، شۇ خەقنىڭ كۆڭلىدىن چىقاي دەپ ئىشلەۋاتىمىز. خەقمۇ شۇ مېنىڭكى دۇرۇس كۆرۈپ قالدى. شۇنىڭ بىلەن ئىشلەپ كېلىۋاتىمىز. ئەمدى مەھەللە ئىچىدە ھاياتتا جىق ئىشلار بولىدىغۇ. مىسالغا، بىر يەرگە ئوت كېتىدۇ. ئۆي كۆيۈپ كەتتى. بىرىنچى يىگىت بېشى كېلىدۇ. شۇنىڭ بىلەن ئۇ يىگىت بېشى يۈگۈرۈپ، ئۆپچىدىكى ئاكتىۋىستلارنى چاقىرىپ، داۋاي، مېنىڭ كىچىككىنە ياردەم قىلايلى دەپ، ماددىي ياردەم قىلايلى دەپ، كوچا-كوچىغا بالىلارنى قويۇپ، ئاقچا يىغىپ، ئۇنىڭ ياردەملىشىمىز. ئۇنىڭدىن كېيىن قانداقلا بىر ئىش بولسا، بىر يەردىن ياردەم كەلسە، شۇ يىگىت بېشى كېلىدۇ. ئۇلارنى تەڭشەپ بۆلۈش كېرەك. بىر ئىككى-ئۈچ ئاكتىۋىست ئەكىپ چاقىرىپ، قەيەردە بىر ناچار ئائىلىلەر بار، ئۇلارغا تارقىتىمىز. ئاشۇنداق يۇرتنىڭ ئىشىدا جىققۇ تۈگىمەيدۇ. نېمىنى بىرسى چوقۇشۇپ قالسىمۇ كېلىدۇ. بىرسى بىر ئىش قىلالمىسىمۇ كېلىدۇ، مەسىلە سوراپ. توي-تۆكۈن، ھەر ھەممە ئىش شۇ يىگىت بېشىنىڭ ئىشى بېشىدا تۇرىدىغۇ. ھەممە ئىشلار يېشىلىدۇ. ھەممىسى يېشىلىدۇ. مۇشۇ كەمگىچە ئەمدى يېشەلمىگەن ئىش يوق. ھەممىسىنى دۇرۇس باھالاپ، دۇرۇس يېشىپ كېلىۋاتىمىز. خەلقنىڭ رازىلىقى قانداق ئەمدى، ئاكا؟ خەلقنىڭ رازىلىقىمۇ ياخشى. مېنىڭدىن رازى بولغاچقا، 25 يىل ئىشلەۋاتىمىزغۇ. ئەگەر دۇرۇس بولمىسا، چىقە، باشقىسىنى قويىمىز دەيدۇ. شۇنىڭ بىلەن ئەمدى ئىشلەپ كېلىۋاتىمىز، يامان ئەمەس. ئەسسالامۇئەلەيكۇم. سىلەرنىڭ مۇشۇ يەرگە كېلىپ، مېنىڭ تىنچلىقىمنى سوراپ، يىگىت بېشى تۇرداخۇن ئاكام، ئىمىنوف تۇرداخۇن ئاكام ھەر قاچان كېلىپ، مېنى قانداق تۇرۇۋاتىسىز، قانداق دەپ ئەھۋالىمنى سوراپ تۇرىدۇ، ياردىمى بولسا قىلىپ تۇرىدۇ. شۇنداق ياخشى ھۆججەت، ھۆججەتكە مەن نېداۋنو كەلدىم، ئىپەك. كەلسەممۇ مېنى سوراپ، ھەر تەرەپتىن ياخشىلىقىمنى نېمە قىلىپ يۈرىدۇ. مىڭ بىر رەھمىتىمنى ئېيتىمەن مۇشۇ يەردىكى ئۇيغۇرلارغا. ھەر بىرسى شۇنداق ئۆم، شۇنداق ياخشى ھۆججەت، ساپ ئۇيغۇرلار تۇرۇۋاتىمىز. قوشنىلىرىم ۋاپشې ھەممىسى ئۇيغۇر، مېنى سوراپ تۇرۇۋاتىدۇ. مەن ئۆزۈم پېنسىيونېر ئەمدى. شۇ ھەممىڭلارغا، مۇشۇ تۇغقان، ماڭا ياردەم قىلغان ھەممىڭلارغا مىڭ بىر رەھمىتىمنى ئېيتىمەن. ئەمدى ھېرىپ كەتتىم، بۇ ئىشنى باشقىغا تاپشۇرسام دېگەن ئويلار قانداق سىزدە كېلەچەكتە؟ ئۇنداق ئويمۇ بار. مەن ھازىر 75 كەلدىم. ئەمدى يېنىمدا بىر بالىلارنى تېپىپ، ياش چوڭ بولدى. ئۇنى بىرەر يىل ئۆگىتىپ. تەربىيەلىنىۋاتقان شاگىرتلىرىڭىز باردۇ؟ بار، ئۇنداق بالىلار. ئەمدى ئوچۇقىنى ئېيتقان، ھازىر يىگىت بېشىدىن ھەممىسى قاچىدۇ. ئىش ئېغىر، بىز ئىشلەمەيمىز، ياش بالىلار. سەۋەبى نېمىدە دەپ، شۇ، ئاشۇ ئىشتا دەپ ئويلايسىز، سەۋەبى، قېچىش سەۋەبى؟ سەۋەبى شۇ، يۈگرەش كېرەك، مېڭىش كېرەك. ئۇنىڭ، شۇنىڭغا نېرۋىسى چىدىغان ئادەم بولىدۇ-دە. ئۇنىڭسىز بۇ بولمايدۇ ئەمدى. شۇ ئاشتاق ئىشلارنى ئاتقۇرۇپ كېلىۋاتىمىز شۇ. ئەمدى ھازىرقى ۋاقىتتا ئېلىپ مېڭىۋاتقان، يۈرگۈزۈۋاتقان ئىشلىرىڭلار قانداق؟ ھازىر، ئەمدى ھازىرقى ۋاقىتتا بۇرۇنقىغا قارىغاندا سەل قىيىنراق ھازىر. ئىشلىمەكمۇ قىيىن. نېمىشقا؟ نېمىشقا دېگەندە، ھازىر زامان سەل باشقىچە بولدىمۇ، ئادەملەرنىڭ چۈشىنىشىمۇ باشقىچە. گايلار بىر ئىشلارغا دۇرۇس كېلىدۇ، گايلار دۇرۇس كەلمەيدۇ. ئۇنىڭ سىزگە ئۇنىڭ ئىقتىساد مەسىلىسى، ئىشسىزلىق، مۇشۇ تەرەپلىرى ئەمدى كىچىككەن خەلقنىڭ ئەمدى. بولمىسىمۇ ھازىر كارانتىن ۋاقتىدا جاغداي ناچارلىشىۋاتىدۇ، سەل بۇرۇنقىدەك دېگەندەك ئەمەس. ئەمدى مۇشۇ ھۆججەتتىكى خەلقنىڭ جاغدىيى، تۇرمۇش ھاياتى قانداق ھازىرقى ۋاقىتتا؟ ھازىر ئەمدى ھۆججەت مەھەللىسىنىڭكى ئەمدى ھاياتى يامان ئەمەس. 90% ياخشى دېسەكمۇ بولىدۇ. تىجارەتچىلەر جىق، مەن بىلسەم، ھۆججەتتە. بار، تىجارەتچىلەرمۇ بار. ئاشخانىسى بارلارمۇ بار. بازاردا ئىشلەۋاتقانلارمۇ بار. ئۇلارمۇ ئەمدى جىق ئەمەس. ھەر ھالدا بىر ئىشلارغا ياردەم كېرەك بولسا، ئاشۇلارغا مۇراجىئەت قىلساق، ياق دېمەيدۇ. مىسالغا، مەكتەپ بالىلىرىنىڭ يېتىشمەيدىغانلىرى بار. كىيىم-كېچەك تەرىپىدىن. ئاشۇلارغا مۇراجىئەت قىلساق، بەش-تۆت تەڭگىسىنى بېرىدۇ. ئۇلارنىڭ كۆڭلىدىن چىقىمىز. ئەمدى مۇشۇ ۋاقىتقىچە، ھازىرقى ۋاقىتقىچە مۇشۇنداق جاغدايدا قالدىم، مۇنداق ھالەتتە قالدىم، مېنىڭ مۇنداق بىر مەسىلەم بار ئىدى دېگەن، سىزگە مەسلىھەت سوراپ كېلىۋاتقان ئاددىي ئادەملەر ئىچىدە بارمۇ؟ ئەمدى مۇشۇ كەمچە مېنىڭ بېشىمدىن ئۆتمىدى، مەن مۇنداق قىينىلىپ كېتىپ بارىمەن، قىيىنچىلىق كۆرۈۋاتىمەن دېگەن ئادەمنى كۆرمىدىم. ئەمدى بار، ئۇنداقلا ھالەتتە ئەمەس. سوراپ كەتمەيدۇ. سوراپ كەتمەيدۇ. ئۇنداق سورىغان ئادەم يوق. دېمەك، يېتەرلىك ھايات كەچۈرۈۋاتىدۇ ھۆججەتلىك خەلق. ئەمدى كۈندىلىك يەيدىغان نېنى يېتەرلىك ئەمدى. ئەمدى تۇرداخۇن ئاكا، نېمىشقا مەن بۇ ھەققىدە سىزدىن سوراپ ئولتۇرىمەن دېسەم، سەۋەبى بىزنىڭ پروگراممىمىزنىڭ ئادرېسىغا ئۆزىنىڭ سوئالىنى يېزىپ قالدۇرغان ھەدىمىز بار ئىكەن. بۇ سوئال ئومۇمىي سوئال. ھۆججەتتىكى تۇرغۇنلارغا ھېچقانداق قاتنىشى يوق. سىزنىڭ رۇخسىتىڭىز بىلەن مۇشۇ سوئالنى مەن سىزگە قويۇپ بەرسەم. ھەدىمىزنىڭ ئېيتىشى بويىچە، مۇشۇنىڭدىن 1-2 يىل بۇرۇن يولدىشىدىن ئايرىلغان ئىكەن. ئەمدى زاڭ بويىچە ئۆزلىرى تۇرۇۋاتقان ئۆي ئاشۇ قولدىكى پەرزەنتىنىڭ نامىغا، ئوغلىغا ئاغدۇرۇلۇپتۇ. ئەمدى ئاخىرقى ۋاقىتلاردا ئۆزىڭىز بىلىسىز، ھەممە پەرزەنتلەر، بالىلارنىڭ مىجەز-خۇلقى ھەر تۈرلۈك. ئۆزىنىڭ تىلىكى بويىچە، نىيىتى بويىچە بالا مۇشۇ بىزدىن بۆلەك تۇتسىڭىز ياكى بولمىسا ئۆز ئالدىڭىزغا تۇتسىڭىز، ئۆينى بوشىتىپ بەرسىڭىز دېگەندەك نىيەتلەرنى بىلدۈرۈۋېتىپتۇ. مۇشۇ ھەدىمىزنىڭ ئۆزىنىڭ سوئالىغا نېمە دەپ جاۋاب بېرەر ئىدىڭىز؟ قانداق مەسلىھەت بېرەر ئىدىڭىز؟ ئەمدى بۇنىڭغا مەن ئاشۇنداق مەسلىھەت بېرەتتىم. بالا بىلەن ئانىسىنى ئەكېلىپ، يىگىت ئالدىغا ئەكېلىپ، ئىككى-ئۈچ ئاقساقالنى ئەكېلىپ، شۇلارنىڭ ھال-مۇڭىنى سوراش كېرەك. ئاشۇ نېمە ئۈچۈن ئۇ ئۆي ئۇنىڭ كېرەك بولۇپ قالدى؟ ئۆزىنىڭ ئانىسىدىن، ئۇ بېقىپ چوڭ قىلغان ئانىسىدىن ئارتۇق نېمە باركەن ئۇنىڭغا؟ ھەممىنى ئەتراپلىق چۈشەندۈرۈپ، سەن ئۇنداق قىلما، ئاناڭنى ئۇنداق قاقشاتما، ئانىنى قاقشاتقان ياخشى بولمايدۇ. ھېلىقى جەننەتنىڭ ئاچقۇچى قەيدە دېسە، ئانىنىڭ تاپىنىدا دەپ قويىدىغۇ. شۇ ئۇ جەننەتتىكى ئانىنى رازى قىلسا بولىدىغان گەپ. ئەگەر شۇنى مانا ئاڭلىسا، ئىككىسى يۇرتنىڭ گېپىنى، يىگىت بېشىنى ئاڭلىسا، يىگىت بېشى دېگەن، يۇرت دېگەن ھېچقاچان يامان بولسۇن دېمەيدىغۇ، ياخشىلىق تەرەپىگە تارتىدۇ. شۇنى ئاڭلىسا، بولدى دەپ مۇراسىم كەلسە، ئۇ ۋاقىتتا دۇرۇس. ياق، مەن ئۆزۈمنىڭ دېگىنىنى قىلىمەن، ئۆينى مەن ئالىمەن، بولدى، ئاپام بىلەن ئىشىم يوق دېسە، ئۇ ۋاقتىدا ئامال يوق، سوتقا بېرىش كېرەك. مېنىڭ بېرىدىغان مەسلىھىتىم شۇ. قانۇنغا مۇراجىئەت قىلىش كېرەك. قانۇنغا مۇراجىئەت قىلىش. يەنى ئۆزىڭىزنىڭ مەسلىھىتىڭىز بويىچە بۇ ھەققىدە بىرىنچى يىگىت باشلىرى بىلەن ئوتتۇرىغا قويۇپ، تالقىغا سېلىپ، ئەمدى بۇ يېشىلىدىغان مەسىلىغۇ ئاكا، يا؟ يېشىلىدىغان مەسىلە. يېشىلمەيدىغان ھېچنېمە يوققۇ. رەھمەت. ئەمدى بۇ ئۇيغۇر خەلقى بىر-بىرىنى چۈشىنىدىغان خەلققۇ. ئۇنداقلا چەتتىن چىقىپ كەتكەن ئادەملەر ئازدۇ ھازىر. مەن مۇشۇ كەنتتە ئۇندىچە گەپنى ئاڭلىمىغان ئادەمنى كۆرمىدىم مەن. ئەمدى سىزنىڭ سوئالىڭىزغا، بايىقى ئۆزۈڭ قويغان سوئالغا جاۋابىڭىزنى ئاڭلاپ ئولتۇرىدۇ دەپ ئۈمىد قىلىمەن. ئەمدى شۇ يەرلىك ھۆرمەتلىك تاماشىبىن ئۆزىڭىزنىڭ سوئالىڭىز بويىچە بايىقى يەرلىك، مەھەللىلىك يىگىت بېشىغا بېرىپ مۇراجىئەت قىلسىڭىز بولىدۇ. باياق تۇداخۇن ئاكا ئېيتقىنىدەك، ئەگەردە يېشىلمەيۋاتقاندەك جاغدايلار بولۇۋاتسا، ئەلۋەتتە بۇنى قانۇن يېشىپ بېرىدۇ دەپ ئويلايمەن. شۇنداق. رەھمەت. ئەمدى تۇداخۇن ئاكا، ھازىرقى ۋاقىتتا يەنە شۇ ھازىرقى ۋاقىتقىلا قايتىدىن ئورالساق، ئۆزىڭىز بىلىسىزغۇ، مەملىكىتىمىزدە بولۇۋاتقان جاغدايلار، مۇنۇ كارانتىن ۋاقىتلىرى، مۇشۇنىڭغا باغلىنىشلىق ھۆججەتتىكى خەلقنىڭ تۇرمۇش ھاياتى، توي-تۆكۈن بولسۇن، نەزىر-چىلاقلار بولسۇن، مۇشۇ ھەققىدە ئېيتىپ ئۆتكەتسىڭىز، قىسقىغىنە جاغدايلار. كارانتىن باشلانغاندىن كېيىن ھۆكۈمەتنىڭمۇ قانۇنى بارغۇ، ئادەمنى جىق يىغماڭلار دېگەن. ئەمدى توي-تۆكۈن توختاپ قالغىنى يوق. مەن ئۆزۈمنىڭ بېشىدىن ئىككى توينى كۆردۈم. 15-20 ئادەم بىلەن ئۆتكەزدۇق توينى. ئادەم يىغمىدۇق. نەزىر-چىراغ بولسۇن شۇ، 30-40 ئادەم بىلەن ئۆتتى. ماسكا ئەڭ ئەسكى، ماسكىنى تاشلىماڭلار. ئادەم يىغماڭلار دەپ تۇردۇق. ئۇلارمۇ شۇنىڭغا چۈشىنىپ، شۇ گەپ بىلەن ئانچە ئادەم يىغىپ، نەزىر-چىرىغ بولسا، ئەمدى ھايات دېگەن، ئۆلۈم دېگەن بولۇپ تۇرىدىغۇ. يىغىنچاقلىق قىلىپ ئۆتكەزدى ئەمدى، ھەر ھالدا ئادەم يىغماستىن. مۇشۇ كارانتىننىڭ ئەمدى قانۇنىنى ھۆكۈمەتنىڭ دېگىنىدەك تۇتۇپ كەلدۇق ئەمدى مۇشۇ كەمگىچە. قانۇننىڭ چېتىگە چىققىنىمىز يوق. ئەسسالامۇ ئەلەيكۇم. قانداق رەھمەت؟ قانداق، ياخشى؟ ئاغرىمايسىز؟ ياخشى، رەھمەت. قانداق؟ ياخشى، خۇدادا. ئۆزۈڭنىڭ ئەھۋالى قانداق؟ زىيارىتىڭ يوقمۇ؟ يوق، يوق، رەھمەت. ھازىر ياخشى ھەممىسى. زىيارىتىڭ ياخشى. ئىبراگىموف رەھمەتۇللا نۇردۇنىچ. مەن مۇشۇ ھۆججەت مەھەللىسىدە تۇرىمەن. مۇشۇ يۇرتۇم بىلەن، مۇشۇ يۇرتۇمغا رەھمەت دەيمەن. ماڭا كېلىپ ياردەم قىلىۋاتقىنىغا. تۇنان ئاكامغا رەھمەت دەيمەن. ئاللا رازى بولسۇن. ئەمدى مۇشۇ ئۇرپ-ئادەتلىرىمىزگە، ئۆزىمىزنىڭ ئەزەلدىنلا كېلىۋاتقان ئۇرپ-ئادەتلىرىمىزگە باغلىنىشلىق، ئۆتكەنكى پروگراممىمىزدا بىزدە مېھماندا جۇمھۇرىيەتلىك مەدەنىيەت مەركىزى يېنىدىكى باش يىگىت بېشى يارمۇھەممەت ئاكىمىز بولغان ئىدى. مۇشۇ ئۇرپ-ئادەتلىرىمىزگە باغلىنىشلىق بىر قانۇنلارنى ئۆزىمىز كىرگۈزسەك دېگەن پاراڭلار بولدى. مەسىلەن، دىن تەرەپتىن بولسۇن، بايىقى ئۇرپ-ئادەتلىرىمىزگە ئوتتىن ئىككى ياشنىڭ ئايلىنىشى توغرىسىدا بولسۇن. مۇشۇلارنى قانداق دەپ ئويلايسىز؟ توغرا دەپ ئويلامسىز ئۆزىڭىز؟ ئەمدى شەرىئەت بويىچە ئوتنى ئايلىنىش يوقكەن بىزدە. ئۇنى قىلمىسام بولدى. ھازىرمۇ ئۇنى قىلمايۋاتىدۇ ئەمدى. قىلمايۋاتىدۇ. ئاخىرقى ۋاقىتلاردا قىلمايدىغان بولدى. قىلمايدىغان بولدى. چۈشەندى ئەمدى. ئۇ شەرىئەتتىمۇ يوقكەن. ئەمدى ئۆرپ-ئادىتىمىز شۇ تويلار ئەمدى ئۆزىنىڭ لايىقىدا بولۇۋاتىدۇ. نېمىشقا؟ توي دېگەن قانداق؟ بىرىنچى يىگىت بېشىنىڭ ئالدىغا كېلىدۇ، سېلىق، پالانچى كۈنى توي قىلات، توي قىلاي دەيمەن. سېلىقنى سېلىپ بەرسىڭىز دەپ چاقىرىدۇ، ئۇنى بېرىپ سېلىقنى سېلىپ بېرىمىز. ئۇنىڭدىن كېيىن مال گۈرۈچى كىرىدۇ، ئەتە توي دېگەن كۈنى. مال گۈرۈچىنى تاپشۇرىدۇ. ئۇنىڭدىن كېيىن توي بولىدۇ. تويلارمۇ ئۆز قېلىپىدا ئۆتۈۋاتىدۇ. ئەمدى ئۆلۈم ئىشى بولسا، ئۆلۈمنى ئەمدى ئاللانىڭ دەرگاھىغا ئەۋەتىش ھاياتلارنىڭكى ئۇ ۋەزىپىسى ئۇ. ئەگەر بىز ئەتىگەندە بارىمىز، بېرىپ، كىيىملىرىنى ئانچە-مۇنچە رەتلەپ، كېپىنىنى تىكىپ، ئۈچ ئادەمنى سايلاپ، يۇيۇندۇرۇپ، ئۇنىڭ نامىزىنى چىقىرىپ، ئۆز ئاللانىڭ دەرگاھىغا ئاپىرىپ تاپشۇرىمىز. ئاندىن نەزىر چىرىغى، ئۇ بۇرۇندىن كېلىۋاتقان ئۆزىمىزنىڭ ئۆرپ-ئادىتى، ئۈچى، يەتتىسى، قىرىقى، يىلى، شۇنىڭ بىلەن تۈگەيدىغان گەپ. ھازىر گايلار چىقىرىۋاپتۇ، 50 كۈنلۈك، 6 ئايلىق دەپ. بىزمۇ دەپ كېلىۋاتىمىز، ئۇلارنى قىسقارتايلى. ئۇ بۇرۇندىن بىزنىڭ پەيشەنبىلىكلەرمۇ بار. پەيشەنبىلىك بار، پەيشەنبىلىك بار. ئەمدى ئادەم يىغماڭلار دەۋاتىمىز. ئۇنىڭمۇ ئۆز قېلىپىغا چۈشتى، ئانچە ئادەم يىغمايدۇ. ھازىرقى ئادەملەر ئۆتكۈزۈۋاتىدۇ ئەمدى. قۇرئان ئوقۇتۇپ قويدى، بولدى. ئۇمۇ ئۆزىنىڭ قېلىپىغا چۈشتى. بۇرۇنقى 100 ئادەم، 50 ئادەم، 200 ئادەم چاقىرىپ پەيشەنبىلىك قىلاتتىغۇ. ئۇلار قالدى ئەمدى. ھازىر ھەممىسى قېلىپلاشتى. ئەمدى تۇرداخۇن ئاكا، ئالدىمىزغا قويۇلغان مەقسەت ئىشلار ھەققىدە ئېيتىپ ئۆتۈپ كەتسەك، ئەمدى ئۆزىڭىزگە مەلۇم، ھەممىمىزگە مەلۇم، سېنتيابىردا يېڭى ئوقۇش يىلى باشلىنىدۇ. مۇشۇنىڭغا باغلىنىشلىق يېقىن، مۇشۇنىڭغا يېقىن يەنە يۈگۈرەيدىغان شۇ بىزنىڭ يىگىت باشلىرىمىز، خانىم-قىزلار، مەكتەپلەرگە توپلاش بولسۇن، گېزىت-ژۇرناللىرىمىزغا يېزىلىش بولسۇن. ئەمدى ئۆزىڭىزنىڭ ئالدىڭىزغا قويغان مەقسەتلىرىڭىز بىلەن، ئىشلىرىڭىز بىلەن يەنە بۆلۈشۈپ كەتسىڭىز. ئەمدى بۇنىڭغا كەلسەك، بىزنىڭ ھۆججەت مەجلىستە بۇرۇن ئۇيغۇر سىنىپى يوقتى. بىز شۇ مېڭىپ يۈرۈپ، شۇ رايونلارغا بېرىپ يۈرۈپ، شۇنى ئاچقىنىمىزغا 20، 21، 22 يىلدەك بولدى. ھازىر ئۇيغۇر يېپىلماي كېلىۋاتىدۇ. ئەمدى بىز ھەر قاچان توي-تۆكۈن بولسۇن، نەزىر-چىراغ بولسۇن، ئاتا-ئانىلارغا چۈشەندۈرۈپ تۇرىمىز. بالىلارنى ئۆز تىلىمىزدا ئوقۇتايلى. ئەگەر ئۇيغۇرچىغا بەرمىسەك، يېپىلىپ كېتىش، بۇنى ئاز جاپالاردا ئاشمىغان. بارنى يوق قىلماق ئوڭاي، يوقنى بار قىلماق تەس. بالىلارنى ئۇيغۇرچىغا بېرەيلى دەپ، نەزىر-چىراغدا، توي-تۆكۈن ئېيتىپ تۇرىمەن. ھەر ھالدا يېپىلماي كېلىۋاتىدۇ. ئەمدى گېزىت-ژۇرنالغا كەلسەك، ئۇ بىزنىڭ ئىشىمىز. بىز ئۇيغۇر خەلقى شۇنى ئۆگىنىپ كەتكەن. ئۆزى بىلىپ كېلىپ يېزىلاي دېمەيدۇ-دە. شۇ ئىشىكنىڭ ئالدىغا بارغاندىن كېيىن گېزىتكە يېزىلىدۇ بۇلار. ئەگەر بالىلار بار، خانىم-قىزلار بار مېڭىۋاتقان. قانداقلا ژۇرنال بولسۇن، كىتاب بولسۇن، گېزىت بولسۇن، ئاشۇلارنىڭ ھۆججىتىدىن چىقىدۇ. گېزىتكە يېزىلىدىغان ۋاقىتتا كېيىن ئەمدى ئاشۇلار كوچا-كوچىغا بۆلۈپ قويغان، ئۇلارنى كوچا-كوچىغا كىرىپ يېزىپ، يامان ئەمەس. ئازىيا بۈگۈنگىمۇ 100دىن ئوشۇق يېزىلدى. ئۇيغۇر ئاۋازىغىمۇ 100دىن ئوشۇق يېزىلىپ كېلىۋاتىدۇ. ئۇ تەرەپلىرىم ياخشى، ھەممىسى ئورنىدا. شۇلار ھەممىسىنى ئىشلەپ كېلىۋاتىمىز. يۇرتقا دەلىل، ئۇنداق قىلايلى، مۇنداق قىلايلى. ئۆزىمىزنىڭ بايىقى بىر گېزىتى، مەكتىپىمىز بار، گېزىتىمىز بار، تىياتىرىمىز بار. مۇشۇ ئۈچىدىن باشقا نېمىمىز بار؟ پاكا مۇشۇ كەڭچىلىك بولۇۋاتقاندىن كېيىن مۇشۇنىڭ ھۆددىسىدىن چىقايلى. مۇشۇ خەلق بۇنىڭ ھۆددىسىدىن چىقمىسا، ئۇ ھەممىسى يېپىلىدىغان نەرسە دەپ چۈشەندۈرۈپ كېلىۋاتىمىز. مەنغۇ ھەر توي-تۆكۈن نەزىر-چىراغ دەپلا تۇرىمەن. ئۇنىڭدىن باش تارتىۋاتقان ئۇلار يوق، ياخشى، يامان ئەمەس. ئەمدى مۇشۇ يىگىت باشلىق خىزمىتىڭىزنى ئالدىنقى ۋاقىتتا، كېلەچەكتە قانچە ۋاقىت باشقۇرىمەن دەپ ئويلايسىز؟ ئەمدى مەن بىر يىل سەل سالامەتلىك بولماي قالدى. دوختۇرلارغا كىرىپ يېتىپ چىقتۇق. شۇ ئۆز ئويۇمدا بولدىغۇ ئەمدى. بىرسى ئۆتكەزسەكمۇ بولىدۇ دېگەن ئويۇم كېلىۋاتىدۇ. ئەمدى شۇ بىر كۆڭۈل پۈككەن بىر ئىككى ئۈچ بالا بار. ئەمدى مەن ئۇلارغا دەۋاتىمەن. ئۆزلىرىنىڭ نىيەتلىرى قانداق؟ مەن داۋاملاشتۇرسام سىزنىڭ يولىڭىزنى دېگەن ياشلىرىمىز، ئاكىلار بولسا. بار، ئانداقلار. بارغۇ، چىقىدىغۇ. مەن دېدىم، سىلەر قورقماڭلار، بولۇڭلار. مەن سىلەرگە بىر يىل بىللە ماڭاي. ھەممىنى ئۆگىتىمەن. نېمە ئىش قىلىدىغىنىڭلارنى، نېمە دەيدىغىنىڭلارنى، قەيەرگە بارىدىغىنىنى بىر يىل چامىم كەلگۈچە سىلەر بىلەن ماڭىمەن. سىلەر ئۇنىڭغا باش تارتماڭلار دەپ قويدۇم ئەمدى. ئەمدى ئۇلارمۇ بىر ئايدىن كېيىن بىر جاۋابىنى بېرەر ئەمدى. ئەسسالامۇ ئەلەيكۇم. مېنىڭ فامىلىيەم يۈسۈپوف ئىمىنجان. كۆجەتتە 30 يىل بولدى تۇرۇۋاتقىنىمغا. بىزنىڭ تۇداڭ چوڭدىن بىزنىڭ شۇ خېلى ياخشىلىقلىرىنى كۆردۇق. كېلىپ ياردەم بېرىدۇ. نەچچە يىل بولغاندىكىن تۇداڭ ئاكام ۋاپشې بۇ يەردە ھەممىسى ھۆرمەتلەپ، شۇنى ھەممىسى نېمە قىلىپتۇ، قول كۆتۈرىدۇ تۇداڭ ئاكام. رەھمەت تۇداڭ ئاكا، شۇنچە بىزگە نېمە قىلىپ بەرگىنىڭىزگە. رەھمەت. ئەمدى تۇداخۇن ئاكا، يەنە بىر تاماشىبىنىمىز تەرىپىدىن كېلىپ يەتكەن سوئال، جۇرتقا يېڭىدىن قوشۇلۇۋاتقان ئەزىمەتلەر توغرىسىدا. مۇشۇ تاماشىبىن ئۆزى بىر جۇرتقا قوشۇلۇپ، ئائىلە قۇرۇپ، كۆچۈپ بارغان ئىكەن. جۇرتقا قېتىلىش ئۈچۈن يىگىت باشلار تەرىپىدىن قانداقتۇر پۇل ھەققى سورىلغان ئوخشايدۇ. ياكى بولمىسا تاماشىبىنىمىز مۇمكىن دۇرۇس چۈشەنمەي قالغاندۇ. ئەمدى مۇشۇ ھەققىدە ئېيتىپ ئۆتۈپ كەتسىڭىز، جۇرتقا قوشۇلۇش ئۈچۈن نېمە قىلىش كېرەك؟ قوشۇلۇش ئۈچۈن ئۇ پۇل تەلەپ قىلىدىغان گەپ يوق بۇ يەردە. جۇرتقا كەلدىم ئەمدى بىز ھۆججەتتە مانا ئېيتقاندا ھازىر 350، 400 ئائىلە بار. ئۇ كىمنىڭ كېلىپ، كىم كېتىپ بارغىنىنى بىز بىلمەيمىزغۇ. شۇنىڭ ئۈچۈن ئۆزىنى تونۇشتۇرۇش ئۈچۈن يىگىت خەۋەر قىلىدۇ، مەن پالان يەردىن كۆچۈپ كەلدىم، مۇشۇ جۇرتقا ئارىلىشاي دەپ. ئۇنىڭدىن كېيىن چاقىرامدۇ، چاقىرمامدۇ، ئىمامنى چاقىرىپ، بىر چىن چاي قىلىپ، ئاۋۋالدا ئېيتىپ، مەن بۇنىڭدىن كېيىن جۇرتقا ئارىلىشىمەن دەيدۇ، ئۇنىڭدىن كېيىن جۇرت ئۇنى ئارىمايدۇ. ئەمدى بۇ يەردە ھەممە مەھەللىنىڭ فوندى بار. بىزدە ئەمدى فوندنى قىلىپ قويغان، ئەمدى ھازىرچىغۇ ھېچنېمە ئەمەسقۇ. ئايدا 100 تەڭگە. يىلىغا 1200 تەڭگە. ھەر بىر ئادەمدىنمۇ، ئائىلىدىن؟ ئائىلىدىن. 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 يىلىغا 1200 تەڭگە فوند بار ئەمدى. ئەمدى شۇ كۆچۈپ كەلگەن ئادەم شۇ فوندنى بېرىدۇ. 1200نى. قايسى ئاي، قاياقتىن كۆچۈپ كەلدى؟ ئۇ سەن كۆچۈپ كەپسەن، ماڭا 20 مىڭ تەڭگە بەر دېگەن، ئۇ دۇرۇس ئەمەس. دۇرۇس ئەمەس، ھەم ئۇنى ئۇنداق ئاقچىنى تەلەپ قىلىدىغاندەك ھوقۇقى يوق دەپ ئويلايمەن. ئۇ مەن ئۆزۈم مۇشۇ كەمچە قەيەردە بولسۇن، بىر كەپىك ئالمايمەن. بىر تىيىن ئالمايمەن. مەيلى تويدا بولسۇن، مەيلى باشقا يەردە بولسۇن، بىر تىيىن ئالمايمەن. ئۇ كەلگەن ئادەم 20 مىڭ بەر دېسە، بۇ قالماس بولغان گەپ بۇ. بولمايدۇ. بولمايدۇ. ئەمدى فوندقا دەپ يىغىلغان ئاقچا بۇ، ئاشۇ مەھەللە ئىچىدىكى توي تۆكۈن بولسۇن ياكى بولمىسا قىيىن ئەھۋالدا قېلىۋاتقان، جاغدايدا قېلىۋاتقان ئەزىمەتلەرگە ئىشلىتىدىغان ئاقچىغۇ دەپ ئويلايمەن، يا. ئەگەردە، ئاللا ساقلىسۇن، ئەگەردە ئۆزلىرى ئاشۇنداق جاغدايدا قالىدىغاندەك بولسا، يەنىلا شۇ فوندتىكى ئاقچا ئۆزلىرىگە ئىشلىتىدۇ دەپ ئويلايمەن مەن. ئەمدى بۇ فوندنىڭ ئاقچىسى باشقا، مانا ئالاتاۋ رايون بىر رايونغۇ. ئۇنداق ئىشلار مانا تۆت-بەش قېتىم بولدى. بىزنىڭ مەھەللىدىن بولدى. ئالاتاۋ رايون بويىچە مەھەللە-مەھەللىدىن ئاقچا يىغىپ ئەكەلدى. 1 مىليون 700 مىڭ، 700 مىڭ ئەكېلىپ تاپشۇردى. بىزمۇ ئاشۇنداق ئىش بولۇپ قالسا بولمىسۇن. ئەمدى ھاياتتا بولىدىكەنغۇ. بولسا، ئاشۇ فوندتىن ئېلىپ ئاپىرىپ بېرىمىز. ئاندىن مەھەللىمىز ئىچىدە يېتىشمەيدىغانلار بولسا، ئۇلارغا ياردەم قىلىمىز. شۇنىڭ ئىچىدە ئۇ يەردە پۇل ساقلايدىغان ئادەم بار. ئۇنىڭ كومىسسىيىلىرى بار. ئۇنى بىر ئادەم يىغىپ، يىگىت ئېلىپ يەپ كېتىدىغان ئۇ ئىش يوق. ئەمدى مەن بۇ تاماشىبىنلىرىمىز تەرىپىدىن قويۇلۇۋاتقان سوئاللارمۇ بىر تەرەپتىن دۇرۇس دەپ ئويلايمەن. سەۋەبى ھازىرقى ۋاقىتتا خەلققە ئارىلاشمايدىغان، جۇرتقا ئارىلاشمايدىغان ئەزىمەتلىرىمىزمۇ بار، ئورۇس مىجەزلىك دەپ قويىمىز. ئۆرپ-ئادەتلىرىمىزنى بىلمەيدىغان ئەزىمەتلىرىمىز بار دەپ قويىمىز. شۇڭلاشقا بىلمىگەن ئۈچۈن بىزدىن سوراۋاتىدۇ. رەھمەت سىزگە، تۇداخۇن ئاكا. ئەمدى تۇداخۇن ئاكا، ئۆزىمىزنىڭ ئېكران ئالدىدا ئولتۇرغان تاماشىبىنلىرىمىزغا ئۆزىڭىزنىڭ بىر ئىككى نىيەتلىرىڭىز بولسا، ئىزگى تىلەكلىرىڭىز بولسا، مەرھەمەت. ئەسسالامۇئەلەيكۇم، مۇشۇ تېلېۋىزوردىن كۆرۈپ تۇرغان تاماشىبىنلار. بۈگۈن بۇلار ھۇزۇرىغا مېنى چاقىرىپتۇ، چاقىرغىنىغا كۆپ رەھمەت. مەن ھاياتتا بولىدىغان ئىشلارنى جىق سورىدى، ئۇنىڭ چامىنىڭ يېتىشىچە جاۋاب بەردىم. ھەممىڭلاردىن سورايدىغىنىم ئىشقىلىپ، خەلقنى ياخشى باشقۇرايلى، يامان يولدىن نېرى قىلايلى. مۇنۇ كېلىۋاتقان ۋىرۇس ئاغرىقىدىن ئاللا تائالا بىزنى نېرى قىلسۇن. ئاشۇنىڭدىن ساقلىنايلى. ھەممىڭلارنىڭ تېنىڭلارغا سالامەت تىلەيمەن، ئائىلىڭلارغا خاتىرجەملىك. ھەممىمىز بىرلىك ئۆملۈك بىلەن ياشايلى. ھېلىقى ئۆمەكلىك ئىشنىڭ قۇيرۇقى ئۆرە دەيدۇ. بىرلىشىپ، ئۆملىشىپ ئىشلىسەك، ھەممە ئىش ئەمەلگە ئاشىدۇ. ئەمەلگە ئاشمايدىغان ئىش يوق. تىڭشىغىنىڭلارغا كۆپ رەھمەت. رەھمەت سىزگە، بارلىق ئىشلىرىڭىزنى قويۇپ، بىزنىڭكى ستۇدىيەمىزغا ئۆزىڭىزنىڭ ۋاقتىڭىزنى بۆلۈپ، قىزغىن سۆھبەت يۈرگۈزگىنىڭىز ئۈچۈن مىننەتدارلىقىمىزنى بىلدۈرىمىز. سىزنىڭمۇ مۇشۇ ئۆزىڭىز بايا ئېيتىپ ئۆتۈۋاتىسىز، بىيىل 25 يىل بولدى دەپ. بۇ بىر يىگىت باشلىق يولدا ئۆتكۈزۈۋاتقان تەۋەللۇدىڭىز دەپ ئېيتسام خاتالاشمايمەن دەپ ئويلايمەن. مۇشۇ ئەمگىكىڭىز يولدا خەلقنىڭ رازىلىقى بار دەپ سانايمەن. شۇنىڭ ئۈچۈن سىزگىمۇ زور تەن سالامەتلىك، كېلەچەكتە ئەگەردە بايا ئېيتىپ ئۆتۈۋاتىسىز، ئاخىرقى يىللار بولۇپ قېلىشى مۇمكىن مۇشۇ خىزمىتىم دەپ. كەينىڭىزدە يۈرۈۋاتقان ئاكىلىرىمىز، شاگىرتلىرىمىز ئامان بولسۇن. ئۇلارمۇ سىزنىڭ ئىشىڭىزنى مۇشۇنداق ئۈنۈملۈك داۋاملاشتۇرىدۇ دەپ ئۈمىد قىلىمىز. رەھمەت سىزگە. رەھمەت سىلەرگە. رەھمەت. سىلەرگىمۇ كۆپ رەھمەت. مۇشۇ تېلېۋىزورنى ھازىر مانا جىق ئادەم كۆرۈۋاتىدۇ. بۇ مۇشۇ بىز ئۈچۈن ناھايىتى بىر ياخشىلىق-تە. سىلەرگىمۇ ئىشىڭلارغا ئۈنۈم تىلەيمەن. مۇشۇ تېلېۋىزورنى يېپىلمىسۇن. دائىم ئەمەل ئىش، قويغان مەقسەتلىرىڭلارغا يېتىڭلار. ئىشىڭلارنى ئاللا تائالا ئەمەلگە ئاشۇرسۇن. مۇشۇ كەسىپلىرىڭلارغا ئاللا بەرىكەت بەرسۇن. سىلەرگە كۆپ رەھمەت. رەھمەت سىزگە. ھۆرمەتلىك تاماشىبىن، بۈگۈن بىزنىڭ پروگراممىمىزدا مېھماندا بولغان ھۆججەت مەھەللىسىنىڭ باش يىگىت بېشى تېيىپوف تۇداخۇن ئاكىمىز. مۇشۇ پۇرسەتنى پايدىلىنىپ، ھۆججەتتىكى بارلىق قېرىنداشلىرىمىزغا يالقۇنلۇق سالام يوللايمىز. بىز سىلەر بىلەن خوشلاشمايمىز، پەقەت كېلەسى پروگراممىغىچە ساغ، سالامەت بولايلى.